مزید تفصیلات دیگ ءِ واستہ مئے گوما رپورٹر حیات بلوچ لائن ءِ سرا موجود ہے۔ جی حیات، تفصیلات سے آگاہ کیجیے گا۔ جی بالکل، ضلع کیماڑی پولیس نے جرائم پیشہ عناصر کے خلاف دو مختلف کارروائیوں میں اسٹریٹ کرائم میں ملوث دو ملزمان اسلحہ سمیت گرفتار کر لیے۔ ملزمان کی شناخت ذیشان اور محمد راشد کے نام سے ہوئی۔ ایس ایس پی ضلع کیماڑی فدا حسین جاوری کے مطابق، ملزم دو روز قبل ترک مارکیٹ بلدیہ میں واردات کے بعد فائرنگ کرتے ہوئے فرار ہوا تھا، جبکہ ملزم کے دو ساتھی اہل محلہ کی مدد سے پولیس نے گرفتار کر لیے تھے۔ ملزمان کے خلاف مقدمہ درج کر لیا گیا ہے۔ مزید تفتیش کی جا رہی ہے۔ پولیس کا کہنا ہے ملزم راشد عادی جرائم پیشہ ہے، جو کہ اس سے پہلے تھانہ شیر شاہ اور چاکیواڑہ تھانے سے گرفتار ہو کر جیل جا چکا ہے۔ جی۔ بہت بہت شکریہ حیات۔ حیات بلوچ مارا تفصیلات دیگ ءَ بوتگ کہ دو ملزم ہما دزگیر کنگ بوتگ، ذیشان اور راشد ءِ نام ءَ چہ آیانی پجار کنگ بوتگ۔ آیانی خلاف ایف I R درج کنگ بوتگ، انچیں کہ جو راشد نامیں آ جسے جرم ءِ عادی آ پیسرا ہم بندی جاہ ءَ بند بوتگ اور رہا بوگ ءَ پد دوبارہ آئی ءَ جرم کنگ جسے واردات کنگ بندات کتگ۔ انچو ما زانیں کراچی ءِ حالات سک باز خراب ءَ اور کیماڑی بہ بی یا کہ صفورہ سائیڈ بہ با ادا و اور گلشن سائیڈ بہ بی، اودا باقاعدہ اسٹریٹ فائر کنگ ءِ ہم یکے رد برجاہیں کہ کمو بھی مزاحمت کنگ ءِ سرا اسٹریٹ کرمنلز جو استے کمو بھی ہچکچائی نہ، سیدھا فائر کننتے۔